Ladies and gentlemen, welcome to our third session this afternoon, which is going to focus on political participation. I asked our panelists to do two things. First of all, to speak Farsi. So if there are non-Farsi speakers in the room, now's the time to go get your translation headsets. And the reason we want everybody who can speak Farsi to do so, please, is because our audience is online and Farsi speaking. These are the people that we are giving priority to. So the questions, if you can ask questions in Farsi, ask questions, as much engagement as possible. And I will use the headsets, all right? And I'm grateful to our translators. One of them already told me that he's a student, and in return for the superb job he's doing, he expects an A. There are varying degrees of corruption, so I'm not going to tell you what my answer was to that, but I smiled. We have three wonderful panelists here today. The first is Mehdi Khalaji, Akbar Atri, and Nima Rashidan. I think all of them are known to you. I'd be very surprised in this community if you did not know these three gentlemen. They are, in their own ways, leading the way in digital engagements. So, and I know we have three online questions waiting, so let me just ask you three one question to start us going. We're going to keep this as a conversation, so a two or three sentence answer so that we make room for you to answer the questions that are coming from inside Iran. So if I can start with you, Mehdi, and if you would just tell the audience just one sentence about what you do so that our online viewers will know. And let me ask all three of you the same question. We know what the obstacles to political participation are, frankly. They're well known. So I want to push you now to think forward. What opportunities do you see to create some space for political participation, political engagement, and not necessarily only in the formal institutions, but to build this kind of dialogue that we've been talking about all day? Mehdi, if I could start with you first, and then we'll go around, and then I'll go to our online questions and read the questions in Farsi. Okay, go ahead. Farsi. Salam be hameh dostan va tashakkur az برگزار کنندگان این جلسه، هم دانشگاه تورنتو هم وزارت خارجه کانادا، و خوشحالم از دیدن دوستان در اینجا. من مهدی خلجی هستم، محقق مؤسسه واشنگتن برای مطالعات خاور نزدیک و درباره ایران و گروه های شیعه در خاورمیانه کار میکنم. در مورد سوالی که پرسیده شد، خب طبیعتاً میشه مفصل صحبت کرد و امیدوارم هم دوستان دیگه به جوانب گوناگون این قضیه بپردازن، هم در سوالها بشه بیشتر بهش پرداخت. مسئله، یکی از مسائل اصلی به نظر من در بحث مشارکت سیاسی این هست که ما نیاز به آموزش مفاهیم بنیادی دموکراتیک داریم، و این چیزی است که روز به روز ضعف و نقصش در جامعه ایران بیشتر دیده میشه. من فکر میکنم که این که ما در ایران یک حکومت دموکراتیک غیر دموکراتیک داریم یک بخشی از واقعیت هست. بخش دیگر این واقعیت هست که ما یک فرهنگ غیر دموکراتیک، یک جامعه غیر دموکراتیک، ساختارهای غیر دموکراتیک و ذهنیت غیر دموکراتیک داریم، و متاسفانه هر موقع بحث از سیاست یا به طور خاص مشارکت سیاسی میشه، ذهنها به سمت ظاهر داستان مثل انتخابات یا چیزهای از این قبیل هست. واقعیت اینه که چالش اصلی برای آینده این خواهد بود چگونه ذهنیت اجتماعی رو میشه تغییر داد، آموزش داد،
و با رسوبات ذهنیت استبدادی میشه مبارزه کرد. Thank you very very much. Next is Akbar Atri, and just to follow on from Nelly Khadaji's comments, if you can say a little bit, Akbar, about your online educational platforms and how you see that contributing to political participation, political engagement. منم تشکر میکنم به نوبه خودم از کسانی که این امکان رو فراهم آوردن و سلام میکنم خدمت همه شما عزیزان و هموطنان عزیزم که از دور این برنامه رو دنبال میکنن. من فکر میکنم که بخشی از صحبتهای خلجی کاملا موافقم. مشکلاتی که تو جامعه ایران هست بخشش نه به طور کلی مشکلات ساختاری هست و این ساختار نادرست تو دوره حالا در عصر با روی کار آمدن پهلوی سعی کردن این ساختار رو به هم بزنن و مفاهیم مدرن رو وارد جامعه ایران بکنن، ولی متاسفانه با انقلاب 57 عملاً ما به جای پیشرفت یک قدم به چند در اصل به عقبگرد داشتیم و نه تنها بحث آموزش، تغییر نظام در از ساختار اون سنتی که همه این چیزایی که ما امروز مشکل می‌بینیم، بحث حقوق بشر، بحث اصلا حق شهروندی، بحث حکومت قانون، بحث خود و حق افراد، بحث وجود دستگاه قضایی مستقل از حکومت و مذهب، اینا مفاهیمی نیستش که ما بگیم که مثلا با رو از قبل داشتیم جمهوری اسلامی اومده اینا رو گرفته، از قبل هم نداشتیم دوره پهلوی با این مفهومش با معنیش در دوره پهلوی اومده و جمهوری اسلامی ما رو به هم زده. و در حال حاضر با تسخیر نهادهای سنتی، با تسخیر حوزه قدرت، با تسخیر حوزه عمومی اجازه نمیده هیچ فعالیتی در راستای آموزش انسجام صورت بگیره. یک بحث یک فضای شکل گرفته با در اصل با دستاورد بشری، بحث فضای مجازی که بشه از این فضا استفاده کرد و حکومت‌های سرکوبگر رو در از اون فضای عمومی که گرفتن مردم ورای اون خارج از حوزه اختیار اونها کنترل اونها بتونن ایده هاشون رو مطرح بکنن، بتونن بحث بکنن، مطالب رو منتشر بکنن. و متاسفانه هرچند که اخیراً با کنترل اینترنت، سانسور و تهدید و ارعاب سعی کرده حکومت اینا رو محدود بکنه، چون خانم جانس خواستن که من در مورد کاری که داریم انجام میدیم، من چون تو ایران اکتیویست بودم و چون خودم از یک روستایی میام و به مفهوم و اهمیت آموزش آگاه هستم، سعی کردم که با اومدنم به امریکا بعد از سالها فعالیت اون حوزه رو دنبال بکنم. تو این مدت سعی کردیم با استفاده از امکاناتی که تو دنیای خارج هست، امکاناتی که دستاورد بشری اینترنت در اختیارمون گذاشته و امکاناتی که جمهوری اسلامی با اخراج اساتید ایرانی از دانشگاه ها در از اونم یک سرمایه‌ای، اینها رو بتونیم استفاده بکنیم تو فضای مجازی تا مردم بتونن استفاده بکنن. چون در کنار همونقدر که حکومت مهم هست در تغییر این مسائل، نقش آموزش و تمرین شهروندها، آگاهی اونها میتونه مؤثر باشه. Thank you very very much, Akbar. And I think these are interesting points that we really want to come back to, the role of education and citizenship in the broader space that is around government and what the opportunities are there. Mr. Nima Rashida. بله. من خیلی تشکر میکنم از هم وزارت خارجه و هم مدرسه مانک و شما، خصوصا که این امکان رو فراهم آوردید که ما اینجا باشیم. و من بحثم رو انگلیسی آماده کرده بودم، منتها خیلی فکر خوبیه که بتونیم فارسی صحبت کنیم اگر افرادی بتونن از داخل ایران به این مباحث اینجا گوش بدن، به دلیلی که بعدا توضیح میدم فکر میکنم خیلی سودمنده. من بدون اینکه در بحث سنت و مدرنیته و ریشیابی این که چرا پروژه دموکراسی در ایران موفق شده یا نبرم، به خاطر یک بخشی از کارم که
مطالعه در خصوص تحولاتی که در اروپای شرقی و اروپای مرکزی شرقی سنترال ایسترن یورپ در قرن 21 چالش هایی که مردم با نظام های توتالیتر نازی و بعد هم کمونیست داشتند استفاده کنم. فکر میکنم مسئله خیلی ساده تر از این حرف هاست. ما با یک نظام توتالیتر طرفیم که تمام کاراکترهای نظام های توتالیتر دیگر داره. شما اگر که بخشنامه و دستورالعمل‌هایی که وزارت اطلاعات ایران برای کنترل مطبوعات، کنترل خبرنگارهای خارجی، کنترل مخالفان سیاسی استفاده میکنه رو به انگلیسی ترجمه کنید یا به آلمانی و بذارید کنار دستورالعمل‌های داخلی سازمان امنیت داخلی آلمان شرقی اشتازی و آقای اریک میلکه، تکست دقیقاً بعضاً 100% تکست مشابهی هست، از همون متدها داره استفاده میشه، نظام‌ها به همون درجه ضد غرب، ضد ایالات متحده و آنتی سمیتیک هستن، همون حرفا داره تکرار میشه. خانواده من قبل از انقلاب ایران در کالیفرنیا زندگی میکرد. ما ابتدای دهه 1980 برگشتیم به ایران. وقتی من رفتم مدرسه ابتدای در ایران پرایمری سکول، یکی از اولین چیزهایی که به ما یاد دادن پدیده Jewish blood libel ritual بود که این رو به یک بچه که در سن 10 سالگی هست یاد دادن که یهودی ها کودکان مسیحی و مسلمان رو می دزدن و می کشن و اون داستانی که می دونید. وقتی رفتم به سیکندری سکول به ما در تکست رسمی کتابای درسی ما Protocols of Elders of Zion رو یاد دادن که سندیست که پیش زمینه هالوکاست بوده. 30 ساله این داره در ایران تدریس میشه تا همین امروز. روزانه داره انیمیشن های سویساید بامبرز تولید میشه و برای مدارس در شکل بچه ها در صدا و سیمای رسمی داره پخش میشه، داره نمایشگاه کارتون تولید میشه. ولی نتیجهش رو ببینید، یه جمله just one sentence، نتیجهش رو ببینید که 34 سال بعد از این پروپاگاندا شما در پابلیک ایران در شهرهای بزرگ گروه‌هایی از مردم و جوانان رو دارید که در هیچ کجای دنیای اسلام اینقدر حمایت ندارن از سیاست ایالات متحده و حتی استیت آف اسرائیل. شما آدم‌هایی رو می‌بینید که توی خیابون شعار میدن و بهشون گلوله شلیک میشه ولی میگن نو تو گازا نو تو لبنان. این نتیجه یه که پروپاگاندای جمهوری اسلامی به بار آورده 34 سال و اینجاست که من میخوام بگم مسئله ایران رو به صورت یک مشکل بزرگ نبینید. بخشش هم یکی one of the greatest opportunities that the west and free world ever had. شما مقایسه کنید با اندونزی، مالزی، ترکیه، میزان ساپورت مردم از دنیای آزاد رو در ایران. Thank you Nima. I'm going to push you afterwards to talk about what tools, what instruments we have actually to broaden the conversation in the environment that you've described. Hold on, let me take the first online question. Okay, the first question is from the Google moderator. In Farsi so that the viewers can... Sure. Okay. And it's posted by Anonymous. راه‌های عقلانی و اساسی و مؤثرگذار به دموکراسی و کشور آزاد و برقراری دولتی سکولار و مردمی از نظر شما در شرایط فعلی چیست؟ So Akbar, let's give that one to you. من فکر میکنم که این پاسخ به این سوال در اصل شاید 3 بخش مختلف صحبت کرد یا اشاره کرد. یه بخشش خود مردمه، یعنی اعتماد مردم به خودشون. تا زمانی که مردم در کنار هم قرار نگیرن، تا زمانی که مردم با همدیگه گفتگو و مفاهمه نکنن، تو پنل های قبلی هم صحبت شد، در مورد خواست و ایده و فکر همدیگه اطلاع نداشته باشن، خیلی صحبت ها همش یه جورای حرفه. مثل یک فردی میمونه که ماشینا رو نگاه میکنه، رانندگی که دیگران رانندگی میکنن ولی هیچ موقع پشت اون ماشین ننشسته. نکته دیگه بنابراین خیلی مهمه که گروه سازی، تقویت اون نهادهایی که هویت مدنی دارن تا مسائلی که نیما اشاره کردن یا پنل های دیگه از برمیگرده به مسائل مذهبی ایدئولوژی، باید برگرده به سیویک آیدنتیتی، اینجور مسائل رو بهش تاکید بکنن، آزادی شهروندی. نکته دیگه خود
حکومت هستش. ببینید تو ما هر موقع تو ایران یه گشایشی اتفاق افتاده، بالاخره یک اراده خاصی هم تو هرم قدرت بوده. وقتی که تو انقلاب مشروطیت مردم بی سواد اون دوره، خب کمتر از 0.5% مردم ایران خواندن نوشتن بلدن به مفهوم امروزی، وقتی که طرح میشه یه اعتراض عمومی، اتفاقا اعتراضم فقط از سوی اعتراض روشنفکرا نبوده، روحانیت، بخشی از روحانیت رفت تو سفارت انگلیس نشستن، یعنی از همه جا بوده. ولی حالا من پوینتم بیشتر، نکتم اراده‌ای که تو خود هرم قدرت بود. ناصرالدین شاه با دیدن این مسئله فرمان مشروطیت رو، ببخشید، مظفرالدین شاه امضا میکنه، ولی ما میبینیم که آیت الله خامنه‌ای هر موقع مردم هر خواسته‌ای دارن سعی میکنه که برخلاف اون بره، سرکوب بکنه. بنابراین باید اگر رهبریت یک کشور این مسئله نادیده گرفته میشه، باید لایه‌های پایین اون به مسئله پرداخته بشه، این به خواست و اراده مردمی توجه بشه، و زمانی که مردم در کنار این هستن، این خواست جدی گرفته میشه. بخشش هم در اصل به نهادها یا کشورهای خارجی تأثیر بیرونی هست. خب به هر حال تو دنیای امروزی کشورها به همدیگه پیوسته هستن، نمیتوانند همینجوری بی‌تفاوت باشن، و امروز اگر دولت ایران اعلام میکنه که سلاح هسته‌ای میخواد یا از انرژی هسته‌ای استفاده بکنه، دنیا را نگران میکنه، بالاخره یک عده، یک ملتی هم تحت این دولت، این حکومت 30 ساله که به انواع مختلف داره به زور بهشون حکومت از سوی اونها تحمیل میشه، اینها هم هستن. باید اینها هم صحبت کرد که اینها هم خواسته های مردم ایران رو در پروسه گفتگوهاشون مد نظر قرار بدهن. همه اینا در کنار قرار بگیره، شانس ما برای رسیدن صلح آمیز به یک دموکراسی بیشتر میکنه. Thank you very much. As the questions come in, we're going to alternate among the three panelists. Unless you feel absolutely compelled, you raise your finger and then I'll call on you. Natasha, do we have the microphone? Great. Could you give it to Payam in the front here? So let me, I know this is an area you've worked in too. If you can answer in Farsi as well, what space do you see to increase? Where's the space to build the space? Let me put it to you that way. از خانم جنستاین تشکر میکنم که این فرصت رو به من دادن تا یه پاره از افکارم رو با دوستان عزیز مطرح کنم. بنده کاملا با بحثایی که شده موافق هستم. ما باید دید دراز مدتی راجع به آینده‌ای که برای ایران می‌خوایم بسازیم داشته باشیم، و متاسفانه قاعدتا بدبینیمون به خاطر اینکه فکر می‌کنیم که اگر در انقلاب، در انتخابات ماه آینده تحولاتی در ایران ایجاد نشه، یعنی ما امیدی برای آینده نداریم. و واقعا باید بدونیم که انقلاب واقعی که ما رو به عدالت و حقوق بشر میرسونه، یک انقلابی است در ذهن اجتماعی ما، همینجوری که جناب خلدبری فرمودن. و ما باید اول ببینیم که رفتارمون در میون خودمون در اجتماع چی هستش، و بدونیم که دولت مردان در اصل تا یه حد یک انعکاسی از اخلاقایی که ما خودمون در اجتماع داریم هستن. ولی همزمان باید بدونیم که این تغییری که در ذهن اجتماعیمون هست یک اثر بسیار عمیق، ریشه‌دار و دراز مدتی در ایران خواهد داشت. ما نباید فکر کنیم که تحول سیاسی یعنی جابجایی قدرت، یعنی یک گروه قاتل و دزد برن کنار و یه گروه دیگه‌ای مانند اونا جانشینشون بشه. تا وقتی که جامعه مدنی و مردم، دولت مردان رو پاسخگو نکنن، ما هیچ وقت به عدالت نمیتونیم برسیم. و نهایتاً باید مسئولیت روی شونه مردم باشه. هیچ قهرمانی نیست، کاوه آهنگری نیستش که از آسمون بیاد و یک ایران جدیدی برای ما درست کنه. ما تا وقتی که خودمون این مسئولیت رو قبول نکنیم، هیچ وقت نمیتونیم به اون آینده‌ای که میخوایم برسیم. ولی من فقط یک نکته کوچیکی رو میخواستم مطرح کنم.
ما نباید فکر کنیم که ایران منحصر به فرده. تمام کشورهای دیگه هم این گذار تاریخی رو طی کردن، از آفریقای جنوبی کشیده تا آرژانتین. اگر یک کسی در برزیل در دهه 80 که حکومت نظامی بود میگفتش که یک روزی خانم دیلما روسف که در اون زمان یک زندانی سیاسی چپی بود که مورد شکنجه قرارش میدادن، یک روزی در انتخابات آزاد رئیس جمهور کشور میشه، هیچ کسی نمیتونست باور بکنه. ولی امروز شاهد این هستیم که این خانم رئیس جمهور برزیل هستند و ما هم باید یک تصویری از آینده داشته باشیم که شاید در ایران آینده همین یک شخصی مانند نسرین ستوده که امروز زندانی سیاسی هست، شاید همین خانم تا چند سال دیگه رئیس جمهور یک ایران آزاد باشن و باید با این تصویر تلاشمون رو ادامه بدیم. خیلی سپاسگزارم. Thank you very much, Chaim, and I think that's a very, yes, of course, I think that's a very interesting point, where the first theater of operation is in civil society, before we can expect political evolution. With the theater of action, the platform for action is first, and I think that's your point, very, very much in civil society. Marie, she wants... عرض کنم. یکی این که ما ایرانی ها، حالا نمیخوام تعمیم بدم و بگم همه ما اینطور هستیم، ولی یه بخش چشمگیری از ما ایرانی ها دنبال راه حل های سریع و فوری برای به دست آوردن همه چیز هستیم. و این وقتی که تو عالم سیاست میاد، این ناشکیبایی و شتاب زدگی منجر میشه که ما راه‌های درست رو نریم، راه‌های نادرست رو بریم، بعد شکست بخوریم، بعد سرخورده بشیم. و تاریخ 100 ساله گذشته ما تاریخ تلاش‌های ناکام و سرخوردگی‌های مستمر هست و این یک جامعه رو، وجدان یک جامعه رو زخم خورده و ناتوان می‌کنه. بنابراین من یادم نمیره وقتی که سال 2009 این اتفاقات بعد از انتخابات در ایران رخ میداد، یه سری از ایرانی های خیلی ثروتمند در آمریکا می اومدن واشنگتن و میگفتن ما میخوایم یه کاری بکنیم برای ایران. من گفتم که خب با خیلی صحبت میکردن، حالا ما هم یکیشون بودیم، می اومدن با کسایی که تو واشنگتن راجع به ایران کار میکنن صحبت میکنن، من گفتم خیلی عالیه، چیکار میخوایم بکنیم؟ یه حزبی تشکیل بدیم. من گفتم که خب این حزب تشکیل بدیم چی بشه که فردا این جمهوری اسلامی ساقط میشه ما بریم ایران به هر حال یه کاری بکنیم فلان. گفتم که خب اولا که من خیلی بعید میدونم جمهوری اسلامی این زودی ساقط بشه، ثانیا ساقط هم بشه بعید میدونم که حزب شما خیلی شانسی داشته باشه در ایران کاری بکنه. و بعد خیلی خوبه که شما میخواین برای ایران کاری بکنین، ولی فرض رو بر این بگذاریم که شما سرمایه گذاری میکنین، تلاش میکنین برای فرزندانتون و برای نوهاتون، برای نسل بعد. متاسفانه در ایران اون چیزی که من دیدم، من از یک تحقیق علمی صحبت نمیکنم، من از ملاحظات و مشاهدات خودم صحبت میکنم، اون چه که دیدم اینه که بیشتر تلاش هایی که صورت میگیره با این توقع هست که من در حداقل در زمان حیاتم نتیجهشو ببینم. و این اشتباه، باور کنید هیچ کشوری که به دموکراسی رسیده، هیچ کشوری که تونسته حداقلی از حقوق آزادی و برابری انسانی رو تأمین بکنه، اهدافش در یک نسل به دست نیومده، بلکه نسل‌ها از پی نسل کمک کردن، تلاش کردن، از خودگذشتگی کردن و تراکم این تلاش‌ها یک جا نتیجه داده. ما مشکلمون اینه که اون کسانی که فعالیت میکنن چشمانداز بلند مدت ندارن. این یک مسئله است. مسئله دوم اینه که در هر گونه راه حل دادن باید در نظر بگیریم که ایران یک کشور عظیمی است. عظیم بودنش هم فقط به گستره جغرافیاییش نیست. یک جامعه است که شما نمیتونیم هیچ موقع بگین مردم ایران اینو میگن یا مردم ایران اونو میگن. بخاطر اینکه مردم ایران فوق العاده متعدد و متکثرن و به شکل‌های مختلفی زندگی می‌کنن، به شکل‌های مختلفی فکر می‌کنن، به شکل‌های مختلفی به سیاست نگاه می‌کنن، ذهنیت‌ها و تصورهای بسیار متنوع و گاهی متناقض از جهان بیرون از ایران دارن
بخشی از این جامعه به شدت مذهبی است، همچنان به روحانیت به عنوان اقتدار مذهبی نگاه میکنه، بخشی از جامعه از مذهب گریخته، بعضی از بخشی از جامعه اصلا به مذهب فکر نمیکنه. هر راه حلی برای ایران باید اینکلوسیف و جامع نگر باشه، یعنی یک راه حلی باشه که بتونه بخش‌های پاره پاره جامعه ایران رو در اون مشارکت بده. Thank you very much, Mary. Those are excellent comments. Really, there are two key ones that one needs: a long view of history, and I think that's easy for Iranians in a way who have such a long history. And that the solution has to be inclusive. I'm going to ask our questioners and our respondents to keep their answers shorter. Look at the number of people who want to get in, and we have people waiting online. I'm going to alternate between the room and online, so we go back to the online. This is a comment from Mohammed in Iran. It's posted on Google Moderator. Ishun Yan, یکی از مشکلات ما در حوزه سیاسی نبود رجال‌های سیاسی قدرتمند به علت عدم وجود احزاب است. Do you have a question online waiting? That was just a comment. That was the last one. Okay. Yes, please go ahead. سلام، من مریم مرصدقی هستم. من لازم میدونم که یه مقدار devil's advocate اینجا باشم، برای اینکه فکر می‌کنم زیاد در فاصله خیلی کم زیاد راجع به فکرای لازم بودن، لازمه اینکه آدم دراز مدت فکر بکنه و یواش بره جلو و اینا. من خودم شخصا آدمی ام که خیلی دوست دارم سریع به نتیجه برسم و ترجیح میدم اشتباه زیاد بکنم تا اینکه خیلی همه چیزا از قبل فکر بکنم باید چی کار بکنم و شاید هیچ وقت کاری نکنم. خلاصه میخوام بگم که یکم این خطرم هست که اوور استیمیت بکنیم که چقدر زیاد باید ملاحظه بکنیم و پیشنس داشته باشیم. من دو تا مثال میذارم، یکیش با خشونت، یکی بی خشونت. در چکسلواکی در یک زمان خیلی خیلی کم یک کشور از سیستم توتالیتر به دموکراسی رسید بی خشونت. در رومانی با خشونت این اتفاق افتاد. من نمیگم که در دو کیس اشتباه های زیادی بود و هاول خیلی راجع به اشتباه هایی که خودش شخصا کرد و جامعه مدنی چکسلواکی کرد نوشته، و در رومانی هم که خب خیلی واضح هستش که اون کشت و کشتارا خیلی بد بودن، ولی اینا در یک نسل. So we're going to ask for the question. Question is, why do you insist on being so patient? Okay. ببینید، patient بودن. So let's just make sure we get around the table. So I'm going to go to Nima first, and then quickly to you, but short answers. بله، من با مریم کاملا موافقم و فکر میکنم که ما در یک دنیای واقعی زندگی میکنیم و نه دنیایی که بحثای آکادمیک است. شما الان حضور ایران رو در سوریه دارید که منجر به کشته شدن 70,000 نفر آدم شده، و ما نمیتونیم این رو به تعویق بندازیم تا زمانی که مردم ایران مدرنیته و سنت رو آشتی بدن. شما با فرماندهان ائتلاف صحبت میکنی، میگن از هر دو نفر سرباز ایالات متحده و ائتلاف در افغانستان و عراق یه نفرشون با ایدیایی که از ایران رفته کشته شده. شما الان واقعا دارید میبینید کارهایی رو که جمهوری اسلامی ایران، ما راجع به بولیوی یا ونزوئلا صحبت نمیکنیم، کارهایی که این حکومت داره انجام میده در نوع خودش بی سابقه است. نه اتحاد جماهیر شوروی این کارو کرده، من حتی بعضیشون رو آلمان نازی انجام داده. الان یکی از خبرنگاران، ببین شما نوع کار و نیچر کار رو نگاه کنید، یکی از خبرنگاران بی بی سی فارسی رو خواهرشون رو در ایران بازداشت کردن، بردن زندان اوین، خواهر رو نشوندن و شکنجه کردن جلوی دوربین اسکایپ که خواهر دیگرش رو در لندن اینتیمیدیت کنن و این کار رو کی کرده؟ اگر کسی در این اتاق نمونه‌ای مثل این رو میشناسه که آلمان نازی انجام داده باشه یا استالین انجام داده باشه، کاملا کارهایی رو که جمهوری اسلامی ایران داره انجام میده کارهای خارق‌العاده و عجیب غریبیه. ما داریم از حکومتی صحبت میکنیم که به گفته رئیس پلیس خودش 500,000 نفر شهروند ایران رو در خیابون بازداشت کرده برای اینکه اسلامیک درس کد رو رعایت نمی‌کردن. ما میدونیم چند نفر از این شهروندان در بازداشتگاه کشته شدن، مثل خانم بنیامری. ما نمی‌دونیم که چقدر اینها
بعداً خودکشی کردن یا مسائلی که براشون پیش اومده. برای این من فکر می‌کنم نیاز به یک راه حل فوری داریم و بله بعدم خوبه میتونیم فکر کنیم که چطور میتونیم کمک کنیم. ببینید شکیبا بودن به مفهوم بی‌عملی نیست. من نمیگم دست رو دست بذاریم منتظر وایسیم، نه، من میگم برنامه ریزی بکنیم برای دراز مدت، یک ویژن و یک چشمنداز بلند مدت داشته باشیم. ما نیاز داریم اینکه شدیداً کار بکنیم، اتفاقا هیچ فرصتی، هیچ مجالی برای از دست دادن فرصت ها نداریم. بنابراین من نمیگم هیچ کاری نباید کرد، من میگم فرض کنید که فردا جمهوری اسلامی ساقط شد، فکر نکنید که با سقوط جمهوری اسلامی بحران سیاسی و رشته ای از بحران ها در ایران که هست حل خواهد شد. فراموش نکنید که مشکلات معاصر نیستند، تاریخی هستند، و باور کنید که اگر جمهوری اسلامی هم بره بسیاری از این مشکلات باقی خواهند موند. و یک نکته هم توجه کنید، شما، من نمیگم که در ایران باید انقلاب بشه یا اصلاح بشه. دوستان ما که طرفدار براندازی ان یا دوستان ما که طرفدار ریفورم هستن، من فقط یه سوال دارم که چه جوری؟ میدونین این خیلی مهمه. شما که میگی ما براندازی کنیم بسیار خوب، ولی خب چه جوری؟ یا ریفورم کنیم چه جوری؟ ایناست که مسئله است و باید بشه جواب. I have to go back to our online. I have a question here from Balavision. From Amin Nawawi, ایشون میگوید اروپا سالهای سعی کرده تا به دموکراسی برسد و اسپانیا تا 1980 نیز نتوانسته بود به دموکراسی دست یافته بیابد. آگاهی اجتماعی نقش بسیار زیادی برای رفتن به سوی دموکراسی دارد. در زمان اصلاحات روزنامه مستقل منتشر میشد. چرا شما مخالف دوران اصلاحات هستید؟ اگر دولت اصلاح طلب سر کار بیاید می تواند آگاهی عمومی را بالا ببرد و ما را به سمت دموکراسی رهنمود شود. So you see we're in the middle of a heated debate about historical timing here. So Akbar first and then Mehdi. من فکر میکنم که اینکه مقایسه ایران با اروپا و نتیجه گرفتن که مثلا حالا وقتی که صحبت آیا به طور کلی باید از اصلاحات دفاع کرد، بله هیچ کس مخالف رفرم نمیتونه باشه، ولی اینکه آیا از اصلاحات من تعریف بشه یک گروه خاصی یا یک فکر و ایده خاصی، این بسیار علامت سوال بزرگی است روش. یعنی همون اصلاحات که تو ایران شروع شد، خب تو پنل بعدی قبلی اشاره شد آقای هاشمی یه سری اصلاحات رو شروع کردن، آقای خاتمی اومدن، نتیجه اصلاحات دوره آقای خاتمی سیاه‌ترین دوره‌ای که مثلا آقای احمدی نژاد که حالا خودشون از آقایانی که اصلاح طلب تعریف میشن سوال بکنید احمدی نژاد نتیجهش میشه. من هم قطعا نمیگم که آقای خاتمی آدم بدیه، چون خب حضورا ایشون رو دیدم، آدم خیلی خوشمشربیه، آدم قابل احترامیه، ولی خب مسئله سیاسی شرایط تغییرات خب تو ایران بحث دیگریه. من فکر میکنم که باید این مسئله رو جدا کرد و زمین و زمان رو نباید جوری به هم دوخت که یه اصلاحات رو با یک گروه یا یک فکر تعریف کرد که شاید توی پروسه شکست خورده هست و هی هم مخالفین و نمیدونم منتقدین جدی داره. شاید به جای اینکه تاکید به این شیوه برگردیم به این مسائلی که در اصل همون بحث گفتگو بین خود افراد هست، یعنی خود ایران یا گروه های مختلف. خیلی از دوستان، خب این چون صحبت پخش میشه و بعضی از دوستان هم میبینن، خیلی از دوستانی که اصلاح طلب بودن، دو حکومت بودن، بیرون اومدن و هنوز اون ظرفه که خودی و غیر خودی که من با فلانی نشینم با یک پشت یک تریبون رو رعایت میکنن. چه تضمینی وجود داره اگر کسی که تو اروپا اومده به هر حال به هر شکلی فردا برگرده تو قدرت دوباره همین شیوه رو ادامه نده، همین اتفاقات صورت نگیره. من فکر میکنم که باید برگردیم به وجود دستگاه مستقل قضا تو اروپا. یعنی تو وقتی که تو انگلیس میگیم که اصلاحات بوده، تو انگلیسی نبوده که فرض بفرمایید بر اساس
انجیل حکومت بشه. مگناکارتا 1215 اونجا بوده و تفسیری که از قوانین شده همیشه رو به جلو بده، رو به مترقی بوده. نمیتونیم همیشه بگیم هر چقدر زمان جلو بره شرایط بهتر میشه. تو افغانستان شرایط جلو رفت و طالبان اومد، سیاه در این دوره افغانستان رو رقم زد. تو ایران بعد از این همه دوره اصلاحات احمدی نژاد روی کار اومد و خب بعدش هم معلوم نیست. بنابراین نمیشه اصلاحات رو، بهبود شرایط رو منوط کرد به گذر زمان. گذر زمان همیشه به نفع تغییرات مثبت نمیچرخه. تو آلمان نازی هم بعد از خیلی انتخابات و از نبردمان چیز اومد بالا. Okay. I'm gonna ask our panelists to do it too, because we have a list now of 15 questioners. If we can keep the answers to 2 minutes so that we can get as many people in as possible. یه نکته مهم این هست که مردم ایران چی میخوان؟ من فکر میکنم که ما بتونیم بگیم اکثریت مردم ایران دموکراسی به شیوه غربی رو میخوان. من اولا فکر میکنم راهی نداریم برای گفتن این حرف از نظر علمی، و ثانیاً با توجه به تعدد و تنوع فرهنگی و سیاسی در جامعه ایران به سختی میشه همچه حرفی زد. فراموش نکنید که میلیون ها نفر در ایران هستند، از سپاه پاسداران، کسانی که برای حکومت کار میکنن، روحانیت، که اینها در این حکومت بی‌نفعن و هیچ راه حل سیاسی موفق نخواهد شد در ایران مگر اینکه بتونه این بخش های مهم و زیرنفوذ و صاحب ثروت و صاحب قدرت رو در اون راه حل سیاسی مشارکت کنید. شما نمیتونین اینها 4 میلیونن 5 میلیونن هر چقدر هستن، اینها رو نمیتونین نادیده بگیریم. بنابراین وقتی که حرف میزنیم راجع به که مردم ایران چی میخوان یا چی نمیخوان، من تاکید میکنم باید به این تکثر توجه کرد و ناهمواری هایی که هست، بخش هایی که دموکراسی میخوان یا سکولاریسم میخوان به مفهومی که ما در غرب میفهمیم، اینا لزوما بخش های مقتدر جامعه ایران نیستن از نظر مالی و از نظر به اجتماعی و از نظر به اصطلاح فرهنگی. بنابراین بدون توجه به این ناهمواری های اجتماعی و تنوع اجتماعی که در جامعه ایران هست، یافتن راه حل سیاسی بسیار دشواره. Thank you. So the microphone, I see all the hands and I'm trying to go in order here. So a short question and then short answers. شبنم اسدالله‌ای هستم. سوال من چند تا سوال دارم. اول به آقای خلج. هدف شما اوکی پس از آقای خلج نمی‌پرسم. گفتگوی ما در رابطه با گفتگوی جهانی چرا مهم بود، ولی چون میگن از این مهمترم هست. گفتگویی که اینجا ما داریم راجع به گفتگوی جهانی برای آینده ایرانه. سوال من از شما عزیزان هستش که برای آینده جهان با وجود یک رژیم تروریستی، اشغالگر، اسلامیست، شیعه‌گرا، طرفدار کشت و کشتار و قتل عام دنیا، شما با وجود این رژیم چگونه برای دنیا چه آینده‌ای رو می‌بینید؟ این سوال من هستش. ایشون یعنی تاکید کردن که من جواب ندم. بنابراین سوال من از شما این بودش که هدفتون از آمدن به خارج از کشور چی بوده؟ چرا آمدید؟ باید یک کنفرانس دیگه ای وزارت خارجه برگزار کنه راجع به اون موضوع. باشه. من داوود قوامی هستم. خیلی ممنونم که از این فرصت به من داده شده. به پنل سوالم این هستش که مطمئنم همه بر این موضوع اتحاد نظر دارید که رشد فرهنگ دموکراتیک در جامعه یک پروسه و مستلزم زمان هستش، ولی تأکید بر تغییر ذهنیت جامعه و فرهنگ اجتماعی قبل از تغییر سیاست حاکم و حکومت حاکم، آیا این تغییر دموکراتیک انجام پذیر هست؟ مرسی. اخبار سوان میلیون کوئسچن. ببینید، حالا چون فرمودند که از کجا میشه گفت که واقعا مردم ایران خواستار چی هستن، من فکر میکنم که اتفاقا این رو نسبتاً راحت میشه بهش جواب داد، به خاطر اینکه شما مثلا یک رویدادی رو دارید مثل 25 خرداد
که به گفته خود مقامات حکومتی 5 میلیون نفر 4 میلیون نفر آدم میان در میدون آزادی. من یک مقدار این رقم رو سعی میکنم برای شما توضیح بدم. این اتفاق در تاریخ معاصر ما هیچ جای دیگه دنیا نیفتاده در حد این رقم. یعنی در مراسم غیر مذهبی که جاهای مختلف دنیا اتفاق افتاده این رقم واقعا بی همتاست. چیزی حدود 10 برابر رقم میدون التحریر در مصر در پیک التحریر. مردم خیلی مسالمت‌آمیز میان میگن مرگ بر دیکتاتور، ما این سیستم رو نمیخوایم. در مراسم دیگه مثل روز قدس بلنگو از اونها میخواد که بگند مرگ بر آمریکا، مردم جواب میدن مرگ بر روسیه. ازشون میخواد که بگن مرگ بر اسرائیل، میگن مرگ بر چین. دیگه چطور مردم ایران میتونن از این روشن‌تر نظرشون رو بگن؟ اونم در کشوری که داره بهشون شلیک میشه. فرض بفرمایید که بیان شما درسته. فرض بفرمایید که درسته و جمهوری اسلامی هم نظام پرطرفداریه. کجاست اون مراسم جمهوری اسلامی که بتونه 4 میلیون نفر رو بیاره در خیابون؟ کی اتفاق افتاده؟ بعد از مرگ آیت الله خمینی که 20 خورده ای سال قبل بوده، جمهوری اسلامی ایران تا حالا هیچ تجمعی بیش از 200 هزار نفر برگزار نکرد. گوگل هست میتونید تحقیق کنید تجمعاتی که مردم میان. مراسمی که آقای احمد نژاد خس و خاشاک برگزار کرد roughly 20,000 people 25,000. کجا اون طبقات سنتی طرفدار جمهوری اسلامی ایران؟ چرا جمهوری اسلامی ایران با این هم پروپاگاندا، با این همه کانال تلویزیونی، با این همه پارازیت ماهواره و اینا، چرا عاجز از این که مردم رو بیاره تو خیابون؟ اون طبقات مذهبی که دائما ازشون صحبت میشه که مسلمونن و طرفدار جمهوری اسلامی ایران کجان؟ اون 5 میلیون خانواده پاسدار و بسیجی که دائما داره تکرار میشه و بخشی از مردم ایران دارن با این عدد توصیف میکنن کجان؟ اگر خواستید من قدری راجب سپاه پاسداران انقلاب اسلامی اطلاع دارم. فرماندهان سپاه در حوزه انتخابیه 10 میلیونی تهران با رأی 170 هزار نفری 160 هزار نفری اومدن مجلس. دیگه این ارقام رو که ما میدونیم. من فکر میکنم که جمهوری اسلامی ایران مشروعیت رو از دست داده. ما فقط و فقط و فقط در برابر یک رژیمی هستیم که تنها منبع مشروعیتش هارد پاور هست و سرکوب و بدترین شکل سرکوب، چیزی شبیه لهستان در زمان اشغال. من بنوهر میساقی هستم. سوالی که دارم و استیتمنتی که قبلش دارم اینه، برای حل کردن یه مسئله راه حل هایی وجود داره، برای تغییر راه حل هایی وجود داره. اگه ما میخوایم مسئلمون رو حل بکنیم، یک مسئله اجتماعی رو، پیش نیازهای تغییر اجتماعی برای حل کردن مسئله باید در جای خودش وجود داشته باشه. چیزی که در جامعه ما وجود نداره، حداقل سه تا پیش نیاز وجود داره که در جامعه ما وجود نداره. یک، ساختارهای اجتماعی لازم برای ساپورت کردن و پشتیبانی یک پروسه دموکراتیک. این در واقع انفراستراکچر لازم دموکراتیک وجود نداره. این شماره یکش. دوم، ما برای مسئله را اگه بخوایم مسئله را حل کنیم، باید مسئله رو، صورت مسئله رو درست تعریف بکنیم، راه حل مسئله رو روشن بکنیم، براش فکر بکنیم و راه حل عملی براش پیدا بکنیم. این در پروسه اجتماعی که در جامعه ما امروز وجود داره متاسفانه صورت نمیگیره. سومیش اینه، ما به یه اپوزیسیون ارگنایز، سازمانی یافته احتیاج داریم. یعنی چی؟ یعنی اگه اینفراستراکچر سر جاش بود، مسئله رو درست حل کردیم، به یک نیروی متشکل برای به ثمر رسوندن اون نیازمندیم. هیچ کدوم از اینا در سر جاش نیست. ما به عنوان کسانی که میخوایم کمک بکنیم که مسئله اجتماعی ما حل بشه، نه اینکه تغییر صورت بگیره، حکومت میتونه عوض بشه ولی مسئله حل نشه، ما نیازمند در واقع تأکید بر این ستا هستیم. ایجاد کردن یک اپوزیسیون معتبر، قدرتمند و متفکر، روشن کردن صورت مسئله، پیدا کردن راه حل مشخص، سوم ایجاد سازمان هایی که از سطح NGO شروع شده در سطح ناحیه‌ای و در سطح ملی باید وجود داشته باشه. تا موقعی که ما این ستا رو به عنوان یه ملت تولید نکردیم، ایجاد نکردیم و به اصطلاح جزء راه حل مسئله قرار ندادیم،
حل کردن مسئله بدون وجود اونها در واقع مثل اینه که شما میخواین به یه مسافرت برید ماشینتون چرخ نداره. خیلی متشکرم راجع به این اظهار نظر. Thank you. I'm going to treat that as a comment just because we have questions coming from online and I have at least 16 people on my list here. So I want again to encourage everybody to ask short questions and our panelists to give short answers. This is another question by anonymous poster on Google Moderator. He says جوانان ایرانی نسبت به آینده ایران و زندگی ناامید هستند و برقراری دموکراسی در ایران را از پس سرکوب‌های شدید حکومتی غیر ممکن می‌دانند. به نظر شما راه برون رفتن از این منجلاب و رسیدن به آزادی و دموکراسی در ایران چیست و کشورهای دیگر چگونه می‌توانند از این موضوع حمایت کنند؟ So that's actually a very important question. I'm glad it's actually coming from inside Iran because many of us have heard about the lack of hope that some young people inside feel. So if I can ask you, what is one concrete suggestion that those living outside the country and governments who actually seek to support these young people, what is something constructive and concrete that could be done? Give me each a one sentence answer. One sentence. I'm going to start with you. One sentence. You mean who to support the question really was about the loss of hope by young people, which is very real. How do you in fact restore some hope to young people? So I'm going to ask each of you for one or two sentences answer, but in Farsi, so they can hear. Okay. من فکر میکنم که هیچ امیدی برای ایران از خارج ایران نیست و امید در درون ایران زاده میشه و در درون ایران رشد میکنه و در درون ایران میتونه به جنبشی منتهی بشه که ثمر بده. بنابراین اون چه که میتونه امیدوار بکنه همونطور که آقای عطری هم گفتن این هست که جامعه جوان ایران به خودش اعتماد بکنه و سعی کنه که خودش رو سازماندهی بکنه برای اهداف سیاسی و درک واقع بینانه‌ای داشته باشه از مبارزه سیاسی. من فکر میکنم بسیاری از کسانی که در راه مبارزه سیاسی قدم میگذارن به دلیل اینکه توقعات خیلی درستی ندارن زود سرخورده میشن و همه امیدها به یأس بدل میشه. ما یکی از برجسته ترین نظریه پردازان جنبش های ضد خشونت رو اینجا داریم، آقای جهانبگلو، و ایشون میتونن به ما توضیح بدن که چقدر این مفهوم در ایران بد فهمیده شد و تصور بر این بود که جنبش ضد خشونت اینه که شما دست به خشونت نزنید، بنابراین 4 تیر که در خیابون در کردن همه رفتن خونه. خب اینا سرخوردگی میاره، در حالی که ما میتونیم از تجربه کشورهای دیگه که همین روش‌ها رو به کار بردن استفاده بکنیم و تداوم بدیم مبارزه رو بدون گسست و در نتیجه به نتایج امیدوارکننده برسیم. من فکر میکنم که صرف نظر از حالا صحبت‌هایی که شاید میشه خیلی گوناگون طرح بشه، خیلی اون چیزی که مربوط به هر فرد هستش امید هست و نشاط و غلبه بر ترس هست، چون جمهوری اسلامی بزرگترین سلاحش برای استمرار حکومتش ایجاد ترس در دل تک تک شهروندان هست. یعنی این که مثلا ما همه شما رو میدونیم چی کار میکنید، تو فضای اینترنتی ما آدم داریم، نمیدونم شاید یک صدومه درصد، 1% اینها درست باشه ولی 99 درصدش دروغه و بعض موقع خود ما هم بلنگوی دروغهای جمهوری اسلامی میشیم که دروغهایی که در از تخم و بذر ترس رو تو دل تک تک شهروندان میکاره میپاشه. من فکر میکنم که باید برگردیم به این مسئله، به خود، از خود شروع بکنیم، امیدوار باشیم. حالا شاید منی که تو خارج از کشور هستم طرح این مسئله یه مقدار خارج از چیز باشه، ولی امید داشتن، بر ترس غلبه داشتن، به هم اعتماد داشتن و
به هر حال پایداری کردن بر خواسته ها حالا با هزینه کمتر میتونه ما رو به هدفمون اون خواستمون راهنمود بکنه. منم همین، یعنی من فکر میکنم که حکومت‌های مثل ایران در لبه پرتگاه بانکرپسی و ورشکستگی آخرین به قول معروف نیکل اند دایمشون رو هزینه میکنند برای از بین بردن و کشتن امید. فکر میکنم کاری که مثلا الان کانادا داره انجام میده کار بسیار بسیار مناسبیه، برای اولین باره که یک همچین چیزی تجربه شده و قطعا در دل مردمی که حکومت داره با صرف هزینه عظیم و پروپاگاندا بهشون تلقین میکنه که کسی طرفدار شما نیست و ما با دنیا به توافق میرسیم، مردمی که توی خیابون فریاد میزنن از ایالات متحده آمریکا either Mr. Obama with them or with us و بعد جواب میشنون که برای من موسوی اپوزیشن لیدر از دی سیم اف احمدی نژاد، این جوابیست که از ادمنستریشن شنیدن در اون زمان به خاطر سیاست فوق العاده زیانبار. رفتار دولت کانادا رو که میبینن دلگرم کننده است و خیلی خوبه. امیدوارم کشورهای دیگه هم ادامه بدن. Thank you. One back to the online committee, and in this gentleman in the second row who's been waiting very patiently now for almost half an hour, but first to you. I have a question from Balavision from Erfan Arfan. ایشون میگویند آقای خلجی، اگه ما قدمی به پیش میرفتیم حرف شما درست، اما ما پس رفت کردیم، چگونه امید به تغییر دارید؟ آقای راشدان، نغزه نلبنان تایید سیاست‌های اسرائیل نبود، بلکه رد سیاست‌های حکومت ایران بود. اندکی لیبرال تنها از اسرائیل دفاع می‌کنند. آقای راشدان، نظر شما درباره اصلاح طلبان چیست؟ ببینید یه نکته رو من توضیح بدم، چون میترسم که اون چه گفتم موجب سوء تفاهم بشه. برای اینکه ما راه حل داشته باشیم و راه حل مناسب رو پیدا کنیم، باید اول درک واقع بینانه از شرایط موجود داشته باشیم. متاسفانه در کار سیاسی مخصوصا در ایران بین آرزو و تحلیل خیلی این مرز در نوردیده میشه. یعنی خیلی موقع هست که ما تحلیلامون بیان آرزوهامونه، اونی که فرنگی ها میگن، انگلیسی ها میگن wishful thinking، یعنی که من بیام یک تصویر از واقعیت بدم که اون واقعیتی باشه که من دوست دارم. بله، من دوست دارم که آحاد ملت ایران همشون جان ژاک روسو باشن، جان لاک باشن، همشون نمیدونم گاندی باشن، همه چیزای خوب باشن. گفت که چیز خوب چیزیه و تمام سهاری آفریقا گلستان بشه و گلای لاله توش در بیاد. ولی خب اون که من دوست دارم لزوماً واقعیت نیست. ما باید بپذیریم که جامعه ایران مجموعه ای از تناقض‌ها و تضادهای فرهنگی است. این تضادها در اثر سیاست‌های جمهوری اسلامی تشدید شده. جامعه ایست پر از شکاف، پر از گسست، پر از تنفر. به قول یکی از دوستان ما میگفت جامعه ایران دو بخشن، یا خانواده شهدان یا خانواده اعدامیان. یعنی یه جامعه ایست که زخم خورده است از جنبه های گوناگون و به شیوه های گوناگون. شما نمیتونید یک تصویر خیلی فلت و یک دستی از این جامعه بدین و براش راه حل پیدا بکنید. هر راه حلی باید در نظر بگیره که شما نمیتونید بگین که ایرانی واقعی ایرانی است که دموکرات باشه. نه، ما ایرانی مستبد هم داریم. مگه ناصرالدین شاه، مگه محمد علی شاه ایرانی نبود؟ محمد علی شاه همونقدر ایرانی بود که امیرکبیر ایرانی بود، همونقدر مصدق ایرانی بود، کاشانی هم ایرانی بود. توجه کنیم که ایرانی بودن به مفهوم چیز خوب بودن نیست. ایرانی بودن میتونه چیز وحشتناک هم از توش در بیاد و اینا همه واقعیت‌های جامعه ایرانه. کسی که میخواد فعالیت سیاسی بکنه، کسی که میخواد راه حل سیاسی بده، اگر این تفاوت‌ها، این تناقض‌ها، این تمایزها، این تکثرها رو نبینه، قطعا شکست میخوره. همونطور که اپوزیسیون خیال پروری کرده در 30 سال گذشته و نتیجه‌اش هم میبینیم که هنوز ما آرزو داریم یه اپوزیسیون خوب در خارج از کشور به وجود بیاد. Your
You can sense the deep controversy in the room here, and of course the controversy is rooted in the historical realities, right, that are on. So let me reiterate again that all these perspectives are valid, and there is reason for all. Now, this gentleman who's been waiting, and then I'm going to take, can I ask you a favor? I'm going to take two questions, yours and then the... Hold on. We're going to go to this gentleman first, and then next to you, and then I'll go back to the panel. ایمان فروتن هستم، نهاد مردمی SOS ایران. صحبت از این شد که باید شکیبا باشیم، باید صبر بکنیم، فرهنگ باید درست بشه، جامعه درست بشه، زمان طول میکشه. همه ما واقعیت رو میدونیم که به زمانهای مختلفی که کشورهای مختلف و سازمان انرژی اتمی اشاره کردن، 1 سال، 2 سال، 6 ماه بیشتر نمونده و اون به احتمال زیاد باعث حمله نظامی به ایران خواهد شد اگر جمهوری اسلامی به همینطوری که هست پیش بره. مردم ایران نشون دادن 4 سال پیش که وقتی که در چارچوب خود قانون اساسی تونستن بیان و پشت یک نفر رو بگیرن که شاید از دیگری بهتر بود، چه کردن و تاریخ ساختن و بعد گلوله خوردن و رفتن پیره. بنابراین ما میدونیم که هر حرکتی 1% کوچیکی داره که جلو میافتن و اگر 5 میلیون جلو میافتن محاسبه کرد که چند درصد مردم رژیم نمیخواد. سوال من این هست و عذر میخوام اگر سوالم خیلی شاید رک باشه. به نظر من ایمان فروتن یکی از دلایلی که ما اینجا هستیم و اگر حمله نظامی به ایران بشه و اگر ایران هر چه زودتر درست نشه با رفتن رژیم جمهوری اسلامی که بقیه کارو بتونه راه بیفته، یکی از مقصرین اصلیش کسانی بودن که سالهای سال بعد از شکست‌های پیاپی به نام اصلاح طلب کار کردن و هی ادامه دادن و من فکر می‌کنم که این باعث خواهد شد هم ناامیدی بیاره، برای اینکه در نهایت اصلاح طلبی یعنی ولایت فقیه باشه و قمار رو این که حالا خامنه‌ای بره یه نفر با خنده بهتر یا ریش کمتر بیاد. بنابراین می‌خواستم نظر تک تک شما رو در رابطه با وقت کم 2 ساله و صحبت اصلاح طلبی بشنوم. مرسی. Sharon Tavari, I don't want to ask a question, I just want to give an answer. فارسی بگم. میخوام به دوست عزیزم مهدی خلجی و همکار قدیمی جواب بدم. این که جامعه ایران متنوعه یک ورش بسیار مثبتی هستش. این نشون میده جامعه ایران مستعد دموکراسیه. برای اینکه برای رسیدن به دموکراسی تنوع آرا مهم هست. اتفاقی که نیفتاده در ایران این هست که این تنوع آرا کانالیزه بشه، ازش نهادهای سیاسی ساخته بشه، برای اینکه زمانی ما میتونیم از دیکتاتوری به دموکراسی برسیم که به قول وبر نهادهای اجتماعی، نهادهای سیاسی جانشین فرد بشن. جامعه ایران مستعد این تحول هستش، مستعد این تغییر هستش. باید این نهادها رو به مردم نشون داد و این راه ها رو به مردم نشون داد. و اینکه در ایران تفاوت‌های عظیم وجود داره، حتی بعضی وقتا پارادوکسیکال متضاد، یک چیز مثبت، یک چیز منفی نیست اصلا. مسئله مثبتی هستش و باید این رو ازش استفاده کرد و جامعه ایران رو هدایت کرد به سمت دموکراسی. من در ضمنم معتقد نیستم که دموکراسی‌های جهان بر مبنای از توده مردم شروع شده. دموکراسی‌های جهان از الیت‌های هوشیار و دانسته و کارآزموده شروع شده. اگر الیت ایران، الیت سیاسی ایران بتونن با هم دیگه کنار هم بنشینن و با تکثر ایده و تفاوت نظرها به نتایج، به راهکارهایی برسن که جامعه ایران رو به پیش ببرن، اون وقت ما خواهیم دید که امید برای مردمی که در ایران الان فریاد میزنن و امیدشون از بین رفته فراهم خواهد شد. One moment, I want to make sure we get the next online question in, because there are some people waiting very patiently. So this question has been posted on Balavision. حضار محترم، نظرشون درباره تاثیر انتخابات ریاست جمهوری سال 92 بر روند دموکراتیزاسیون ایران چیست؟ I see 3 eager hands here, you can see. So I'm going to plead with you, 1 minute answer each so that I can get to the people who are waiting in the room. Go. خوشحالم که شهران رو بعد از سالها میبینم و اینم کردیتش میره به برگزار کنندگان این کنفرانس.
ولی دو نکته، من نگفتم تکثر بده، من گفتم باید تکثر رو دید، کسی که تحلیل میکنه، کسی که فعال سیاسیه باید تکثر رو ببینه. کسی که تکثر رو نمیبینه نمیتونه راه حل مؤثر بده. یک نکته. نکته دوم راجع به این که، نکته دومی که گفتین چی بود؟ انتخابات. الیت جامعه ایران هم متکثره. چه کسی گفته الیت سیاسی ایران همش طرفدار براندازیه؟ نه، خیلی از الیت، از سکولار بگیرید، از چپ بگیرید، از راست بگیرید، نه مذهبی و غیر مذهبی. ببینید، با مسئله من نه انقلاب نه رفرمه. شما اگر میتونین فردا انقلاب کنین حتما بکنین، خیلی کار خوبیه. من مخالف انقلاب نیستم، به خدا نیستم. اگر شما انقلاب، اگر شما یه راه حلی بدین به انقلاب، من کمکتون میکنم. اگر هم راه حل برای رفرم بدیم، من کمکتون میکنم. مسئله این نیست که ما چه بکنیم، مسئله این که چه کار میتونیم بکنیم. و من فکر نمیکنم کسی بتونه تغییری در ایران، تغییر خیلی جدی در یکی دو سال آینده، چه از راه رفرم چه از راه انقلاب به وجود بره. اگر عبور، مرحبا. حالا میگه یه دوستی رو گرفته بودن که شما ضد انقلابید، گفت نه والله من طرفدار انقلابم، خلاصه دوست دارم هر روز انقلاب بکنم. داستان این که شما اشاره کردید، آره ما هم دوست داریم هر روز انقلاب بکنیم. خب من فکر میکنم که دو تا مسئله رو به طور کلی باید خیلی دقیق بهش نگاه کرد. یکی این که ما نگاه ارزشی داشته باشیم، مثلا به این که فرض بفرمایید آیا اصلا انتخابات تو ایران معنی داره، وقتی که ساختار که در اصل وجود داره که هیچ پروسه انتخابات به مفهوم واقعیش اجازه نمیده، چه انتخاب امکان شرکت کردن، رأی دادن یا بعد از حتی انتخاب هم وجود نداره. این که بگیم خب بعده، یا اینکه افراد رو انگوش بذاریم بگیم که خب این آدم کشته، این اینجوریه فلانی، ممکنه 100% ممکن نه، 100% خیلی از آدمایی هم که ایراد میگیرن درسته، ولی یک نگاه دیگه ای هم میشه داشت که چگونه میشود از این فرصت استفاده کرد. همونطور که تو سال دوره انتخابات قبل خب خیلی ها تحریمی بودن، خیلی ها به هر حال مخالف بودن، مخالف هر گونه رأی مشروعیت دادن به جمهوری اسلامی میدونستن، ولی همون فضایی که باز شد امکانی رو به وجود آورد که مردم که صحبتشو میکردیم همدیگر رو نمیشناسن، نمیبینن، نمیدونن بغل دستشون چجوری فکر میکنن، همدیگر رو پیدا بکنن. و دیدیم که واقعا جمهوری اسلامی تا آستانه فروپاشی یا در حال اپوزیسیون اون چیزی که جنبش سبز میگفتیم تا آستانه پیروزی پیش رفت. بنابراین از این زاویه هم میشه به مسئله نگاه کرد. من فکر میکنم که مونده چه کسانی صلاحیت کاندیدا بشن، افرادی که کاندیدا میشن اونها تأثیرشون تو معادلات فردای کاندیداتوریشون، تاییدشون از شورای نگهبان، چه افرادی بیرون بیاد، اون موقع میشه گفت که فضا چه جوری بشه. فرض بفرمایید اگر آقای خاتمی یا آقای رفسنجانی بروند کاندیدا بشن و از شورای نگهبان صلاحیت بگیرن، البته این به معنی نیستش که من از منظر دیگه ای دارم به مسئله نگاه میکنم، اون موقع اپوزیسیون منتقدین میتونن از این فرصت استفاده بکنن، خودشون رو، امیدشون رو بازیابن و به همدیگه چیز بشن، برن دوباره تو خیابون مثل دوره قبل که خیلی ممکن رأی نداده بودن ولی خیابون اتفاقا صف اول بودن، از اون فضا استفاده کنن علیه دیکتاتوری حاکم تو ایران. ولی از الان ما صرفا بگیم بریم یا نریم، در اصل این بازیه که خود حکومت معمولا شروع میکنه. باید بگیم چه چیزی کمک میکنه به خواستمون برسیم، ما رو نزدیکتر میکنه. Okay, thank you. There are some concrete ideas now that I'm gathering. One sentence answer from you, and then I have time for at least, I hope, two more questions. من خیلی خلاصه بگم، این بحث ریشه های سوشیو اکونومیک دموکراسی، این که در ایران یا فرهنگی وجود داره یا نه، بحث خیلی دائما هم تکرار میشه. از زمانی هم که من این بحث رو شنیدم، یه سوال خیلی مشخص رو تکرار کردم، تا الان کسی به این سوال جواب نداده، نمیدونم چرا. الان دوستمون خانم سعادت اینجا هست از فریدم هاوس یا افراد دیگه که از فریدم هاوس هستن، لیست کشورهای دموکراتیک دنیا مشخصه، تعداد بسیار زیاد کشور دموکراتیک در آفریقا هستن، کشورهایی که نصف پاپولیشن برق نداره. من هفته گذشته مغولستان بودم،
آیا مثلا زمینه‌های دموکراسی فرهنگی در مغولستان فراهم‌تر از ایرانه که 100 سال قبل انقلاب کانستیتوشن؟ آیا مثلا قرقیزستان کشوریه که deserve to have democracy and Iran not, مردم ایران؟ من فکر می‌کنم یه مقدار بحث رو دور می‌کنه. لیست کشور سیارالئون، نامیبیا، کلی کشور آفریقایی هستن که گابون، بوتسوانا، لایبیری، اینا کشورهایی هستن که فول دموکراسی دارن و مردم ایران بین همه افراد ریشه های فرهنگی و لیاقت داشتن دموکراسی رو ندارن و یه پروژه خیلی طولانی گروه های مختلف باید به توافق برسن، مشکل مدرنیته و سنت باید حل بشه، درگیری شیعه و سنی باید یه جوری تعیین تکلیف بشه تا ما دموکراسی داشته باشیم. به نظرم خیلی ساده‌تر از این است. یه نظام مسلح تا دندان مسلحی که تمام ریسورس‌ها و منابعش رو داره برای سرکوب هزینه می‌کنه و کارهایی رو می‌کنه که نظام‌های دیگه نمی‌کنن وجود داره و دنیا باید با این نظام تعیین تکلیف کنه، به همین سادگی. من یک سوال دارم که نتیجه سالها نگاه کردن به وضعیت سیاسی ایران بوده. به عنوان یک فعال سیاسی سابق و تأکید میکنم فعال سیاسی سابق و ضد انقلاب، من در ضد انقلاب سابق، نه ضد انقلاب، یعنی ضد انقلاب سابق، ضد خشونت، بذارید اینجوری بگم، ضد خشونت. در تمام این سالها که راجب تحولات ایران در روزنامه ها، در رسانه ها، یادتون باشه که این چیزی که الان ما میبینیم اینه که اکثریت مردم ایران در مدارسی تحصیل کردن و در تحت تاثیر رادیو تلویزیونی بودن که اطلاعات رو خیلی ناقص بهشون داده، بنابراین اطلاعاتشون. حالا چیزی که من میخوام ببینم اینه که چطوره که در هیچ، خیلی خیلی به ندرت پیش اومده که مسئله این که چه کسی در ایران میتونه حزب داشته باشه و وارد فعالیت حزبی بشه و چه کسی نمیتونه، و قانون احزاب که تقریبا هر کاری که یه حزب عادی اینجا میکنه رو قدغن میکنه، چرا راجع به این موضوع هیچ کار حرف نمیزنه و چرا روشن بیشتر راجع به احزابی که هستن و اینکه کی ببره اون ببره، ولی هیچ کس راجع به اینکه کی نمیتونه حزب داشته باشه صحبت نمیکنه؟ So the question on the table, who can have a political party under the legislation? Okay, an online question. We're going to wait. I'm going to collect these and then we're going to give the panel one last chance. This question is from Balavision. در داخل ایران و دانشگاه تهران که بهترین دانشگاه این کشور است و بهترین ها در آن هستند، ما می‌بینیم که ما نمی‌توانیم با همدیگر را تحمل کنیم. لیبرال ها به چپ ها تهمت می‌زنند، اصلاح طلبان به لیبرال ها. ما نمی‌توانیم با هم صحبت کنیم. چطور می‌گویید که ما آماده دموکراسی هستیم؟ That's a really wonderful question, and we can talk about this later in the reception, but that is a challenge that many societies face, not only Iranian society, frankly, but it's a wonderful question. The last question. Okay, yes. Farsi again. چیزی که من میخوام بگم، ببینین اصلا تنوع نظرات رو تو ایران کنار بذارین، من میخوام یه تصویر فلتی به شما بدم. همونطور که میخوام ببینین، ایران بالاترین درجه معتادین رو داره. فقط در سال 2012 بیشتر از 500 نفر اعدام شده. هر کسی به هر نوعی اعتراض بکنه تو زندان شکنجه میشه و همه اینها. اون رو کنار بذارین، این رو به نظر من منحرف کردن بحثه. شما مردم ایران یک درد مشترک دارن با یک ماشین جنگی جمهوری اسلامی که ایشون گفتن تا دندان مسلح هستش روبرو هستن. جمهوری اسلامی خودش یه بمب اتمیه برای مردم خودش در داخل ایران. شما وقتی که اینجوری هست دارین به مردم میگین که انقلاب و با خشونت مساوی میدونید، در حالی که اینجوری نیست. ای کاش میشد میرفت در زندانا رو یواشکی باز کرد، زندانیا رو آورد بیرون، رادیو تلویزیون رو گرفت، اینا رو گرفت و آزاد کرد، ولی نمیشه. انقلاب مصادف با خشونت نیست. هیچ ملتی ننشسته بگه که منو شکنجه میکنم بذار فکر کنم بعدن چی میشه، بعد انقلاب کنن. اول انقلاب میکنن، یه فضایی آماده میکنن، آدما بیان صحبتشون رو بکنن و یه آلترناتیو بذارن. به این شکل نیست. به نظر من
این که تو بحثا چرا انقلاب، سوالم اینه چرا انقلاب و خشونت رو شما مساوی میذاریم در حالی که اینجوری نیست؟ ملتی که زمان سال 50 هست مردم از دست استبداد جون به لبشون رسیده بود که سرنگون کردن. Have 4 minutes left in our official program before we come to the last stage. So a minute to you. Which question are you going to answer? بله، من میخوام یه چیز خیلی ساده بگم. من میخوام بگم از اون فضایی که راه حل‌ها فقط بین رفورم و انقلاب بوده فاصله گرفتیم و الان مفهوم جدیدی به عنوان تغییر سیاسی با استفاده از گلوبال دموکراسی و جامعه بین‌المللی وجود داره. جای مختلف این کار انجام شده. جامعه بین‌المللی مداخله کرده در بوسنی و هرزگوینا زمانی که می‌دیده تعداد بسیار زیادی آدم‌ها دارن کشته میشن. الان فکر می‌کنم جمهوری اسلامی ایران دستش به اندازه سابق باز نیست که مثلا از 5 میلیونی که رفتن در میدان آزادی بیاد تانک بیاره و همه اینا رو بکشه. من فکر می‌کنم خیلی می‌دونن که اگر چنین کاری رو می‌کردن چه عواقبی در انتظارشون بود. دنیای متفاوتیه. اتحاد شوروی دیگه حضور نداره که تقریباً تمام حکومت‌های استبدادی دنیا رو ساتلایت های خودش رو کمک میکرد، نیرو میفرستاد. ما با یک دنیای جدید مواجهیم و در این دنیای جدید با این ابزارهایی که وجود داره مثل اینترنت، تلویزیون های ماهواره‌ای، دنیا خیلی به صورت فعال میتونه وارد معادلات سیاسی ایران بشه و از مردم ایران دفاع کنه. این معادله رو که تغییر در ایران از طریق بایلاترال تاک و دیالوگ با رژیم جمهوری اسلامی ایران رو بشکنید و این رو تبدیل کنید به گفتگوی همزمان. هیچ کسی، من نمیتونم به دولت کانادا دیکته کنم که سیاست در قبال جمهوری اسلامی ایران چی باشه، ولی هوای مردم ایران داشته باشید. یک دلیگیشن از اتحادیه اروپا، ایران دلیگیشن، رفت به تهران. زمانی که اعضای دلیگیشن اتحادیه اروپا و مجلس آلمان داشتن در شهر اصفهان گاز هدیه میگرفتن از مقامات جمهوری اسلامی ایران، همون زمان همون ساعت یه بلاگر به نام ستار بهشتی زیر شکنجه کشته شد. ما بایستی که از اعضای دلیگیشن بخوایم جواب بدن. قبل از اینکه اینا تهران برن کلی باشون صحبت شده بود که این کار را نکنید. 6 نفر از 9 نفر نرفتن به تهران. از اون 3 نفر که از احزاب مختلف بودن باید سوال بشه شما با این عملی که انجام دادید امید یک ملت رو ناامید کردید. وقتی که میبینن افراد میان لبخند میزنن بدون اینکه کمترین نتیجه داشته باشه، نتیجه دلیگیشن و بایلاترال تاک همه 26 سال گذشته چی بوده؟ کسی میتونه در یک جمله اینو بگه؟ خب در مورد بحث احزاب سوال شد. من فکر میکنم که خب این طبیعی جمهوری اسلامی، تو با وجود جمهوری اسلامی امکان حزب منتفیه. وقتی که این هم یه جوره پارادوکسی که کسایی که میگن که باید به هر حال ما مسائل فرهنگی رو تغییر بدیم بعد مسائل سیاسی، صحبت اینه که جمهوری اسلامی با وجود جمهوری اسلامی همه منافذ رو بسته، امکان تأسیس هیچ نهادی رو نمیده که شما بخواید از طریق نهادهای مدنی حکومت رو تغییر بدید. و دوره قبل هم تجربه حکومت پیشین این بوده که مفاهیم جدید رو حکومت اون در از نه تنها اون رو عرضه میکرد، جامعه هم فشار میداد، مجبور میکرد جامعه هم بپذیره. ولی جمهوری اسلامی ببینیم که مثلا قوانین مذهبی و غیرزالیک را اسلامی را میخواد تو قوانینشون با زور در اصل ما را برگردونه به عصر چیست؟ دوره اولیه اسلام. در مورد عدم تحمل و مدارا من فکر میکنم این بحث خیلی مهمیه، ولی وجود اختلاف نظر، وجود خیلی از مسائل به معنی نیست که ما نمیتونیم دموکراسی داشته باشیم. تو پارلمان‌های کشورهای دموکراسی بعضی موقع نماینده‌ها کلهای همدیگه رو با نمیدونم سطلاشخالی اینا میشکنه، این به معنی نیستش اونا دموکراسی ندارن. بنابراین نمیتونیم وجود این اختلافات رو به معنی این که ما نمیتونیم، ولی خیلی خوبه که ما بشینیم با همدیگه، نظرات همدیگه رو، احساس همدیگه رو حتی گوش بکنیم. وقتی که یک گروه، دو تا گروه، دو تا فرد با دیدگاه مختلف میشینن صحبت میکنن و وقتی که به تصمیم گیری میرسه اون موقع بحث منطق پیش میاد که باید منطقی تصمیم بگیریم. و من فکر میکنم که تا زمانی که ما مجموع این صحبتهایی که میشه همه اینا در کنار هم قرار ندیم، همزمان همه اینا پیش نره، هر کدوم از اینا پیش بره یه جوره حرکت ناقصیه. ما باید همه اینها رو همزمان بخشای مختلف جامعه انجام بدیم. Thank you.
Thank you very much. The last comment now. من متاسفم که بعضی از حرفای من سوء تفاهم ایجاد کرده. ما که اینجا جمع شدیم فکر میکنم حداقل اکثر ما قبول داریم که جمهوری اسلامی یک حکومت غیر دموکراتیک هست، ناقض حقوق بشر هست. هیچ شکی نیست. من شخصا معتقد نیستم جمهوری اسلامی قابل اصلاح هست. حداقل معتقدم که اصلاحات با به اصطلاح از بین رفتن قانون اساسی موجود فقط ممکن هست. من اصلا بین انقلاب و خشونت یگانگی نمی‌بینم. معتقدم انقلاب بدون خشونت هم میشه، ولی فراموش نکنیم که جنبش‌های ضد خشونت کودکانه شکل نمی‌گیرن. بسیار جدی‌اند. رهبری جدی می‌خواد، ایدئولوژی جدی می‌خواد، آدم‌هایی می‌خواد که حاضر باشن کشته بشن ولی نکشن. ما هنوز در ایران نداریم در یک حد وسیع آدم‌هایی که حاضر باشن کشته بشن ولی نکشن. هنوز ما نیاز داریم به کسانی که مثل آقای جهان مگلو این ایده ها رو تبلیغ کنن، ترویج کنن. منظور من از آگاهی اینه. آقای راشدان، ایران مثل همه کشورهای دنیا سزاوار آزادی و دموکراسی است. ایران مثل همه کشورهای دنیا سزاوار داشتن یک اقتصاد خوبه. کسی نمیگه که ایران شایسته دموکراسی نیست. کشورهایی که از نظر سیاسی و اقتصادی خیلی بدتر از ایران هم هستن شایسته دموکراسی هستن. بحث ما این نیست. بحث اینه که چجوری به دموکراسی برسیم. کافی نیست که ما بیایم همش به جمهوری اسلامی فحش بدیم. اینا رو که همه مردم ایران میدونن، اینکه جمهوری اسلامی خیلی بده. همه مردم اونایی که الان تو ایرانن خیلی بیشتر از ما هم میدونن. بعد اون میاد حرف من و شما رو گوش میکنه که ببینه من چه راه حل، شما چه راه حل واقع بینانه ای میتونی به او بدی که از این جایی که هست به سمت یک جامعه دموکراتیک حرکت بکنه. من حرفم فقط اینه که ایران رو تصویر واقع بینانه تا از ایران نداشته باشیم نمیتونیم راه حل واقع بینانه بدیم. وگرنه تردیدی نیست اون کسانی که فعالیت سیاسی میکنن لحظه ای نباید از فعالیت سیاسی باز بایستن. اونهایی که فعال حقوق بشر هستن لحظه ای نباید توقف کنن. اونهایی که در کار آگاهی دادن هستن نباید کسی قرار نیست کارش تعطیل کنه. ولی بحث اینه که نشینیم خیال پردازی کنیم و آرزو اندیشی کنیم و بله جامعه ایران الان مستعد دموکراسی است و فقط خب چرا نمیشه دموکراسی؟ پس یه جای کار میلنگه و بخش عمده کار که میلنگه اینه که فعالان سیاسی ما، احزاب سیاسی ما، طرفداران دموکراسی نتوانستن راه حل هایی بدن که بخش عمده جامعه رو به عمل بکشونه. وگرنه اینکه یه عده زیادی از ما ایرانی ها از زمان ساسانیان تا الان ناراضی هن. نسبت به حکومتشون ناراضی هن. خب آدم زیر لحاف ناراضی باشه که اتفاق نمیفته. شما چجوری اون آدم ناراضی رو میتوانید به خیابون بکشید، بسیجش بکنید، برای یک ایده مشترک قدرت بدید به مردمی که توان ندارن و قدرت ندارن؟ اینها پرسش هست که ما قرار جواب بدیم. So let me now intervene in this debate actually. And I must say, as one of the organizers of this dialogue, you really couldn't ask for a better discussion than we've had. We don't have any disagreement. We just played out, yeah. You know, the role of. You know. No, actually, there's some profound disagreements here, and that's very important because the challenges are very large. I hear it from the room. I hear it in the panelists. I hear it from our online questions. They will. Just a second. So let me ask all of you to do the following. This debate is obviously passionate, informed, and it is open. It is probably among the most important questions that Iranians debate, and we will have, I left 15 questions unanswered in this room, and people who want to get back into the discussion, so we are going to have to find a way to constructively continue this discussion. So I want to assure everybody that we will make space to continue with this discussion because it's frustrating to so many people in the room who actually didn't get a chance to come back. But I'm going to ask all of you to do some things for us now as we get ready to continue with this conversation tomorrow. There were lots of good ideas here.
And the reason we have the disagreement that we hear is because the challenge is really difficult. Easy problems we solve, right? It's hard problems, very hard, hard problems, whereas every single one of the three of you put it, regardless of where you stand, people's lives are at stake. So these are serious problems with serious consequences for people, and that's why we have the disagreements that we do have and the passions that we have. So I heard three ideas come among many. I have a much longer list as I was taking notes. But I heard three, which speak to the question that you just finished with and which are online participants ask, what actually can we do that we think is constructive? So one that came up repeatedly, deepen our engagement with civil society. I think there's every one of you, the three of you, would agree with that, regardless of what time perspective you have. The second, which I heard, is invest in education. This is something that produces both social benefits and can change the context against which history evolves. So there are some very concrete things that one can do in terms of investments in education. And the third is the more difficult one, but I actually take from this debate the importance of it, to build opportunities for the differences, the divergences, the pluralism of Iranian society to reflect itself as it has in this room, and to begin to work hard to bridge these differences, to find in the shared commitment that everyone has here in this room to rights, to freedom of expression, to safe places for engaging in political participation. How can we bridge those differences? Because bridging those differences, that's actually what democracy does, right? Democracy doesn't develop because there's agreement. Democracy develops because there's deep disagreement and we find nonviolent, safe ways of bridging those differences, at least to the point that it's tolerable for people. And that seems to me the challenge here. Now, what do I want you to do? Every single one of you in this room and our online participants as well. I want you to get in touch with your own networks this evening, tonight, early tomorrow morning, depending on the timing, and especially those of you who are connected to people inside Iran. I want you to get their feedback. What are they hearing? What do they think? Do they have other suggestions that they would like to make? Tell them where the website is. If they haven't been able to access it, it's easier at some times during the day. The first thing we're going to do tomorrow is what we call crowdsource, or bring the views from Iranians all over the world and to the best of our ability inside Iran to these questions that we've debated. We need your input. Each one of you has networks and connections. So we're asking you to act as megaphones and microphones. Reach out before tomorrow morning to the best of your ability. And what we will do then tomorrow morning is collate, and see how the kinds of discussions we're having today reflect and tap into what Iranians around the world and inside Iran think. How can you do this, all right? So again, encourage people to go to the website, www.theglobaldialogue.ca. Let me tell everybody again, I don't know if our team told you, that we are not collecting IP addresses for anybody who engages. There is no repository of data of anybody who participates in this. So there's no storage of IP addresses, there's no list of IP addresses. We have absolutely nothing, and that's because we feel the strongest obligation to reduce the risk
for anybody who engages in this conversation. So you can assure your own networks that those kinds, we are taking the maximum precautions that we can to protect people who engage in this conversation. The Twitter feed I got wrong this morning, which is because I don't tweet. So let me correct it, www.twitter.com/GDFI. I missed the I earlier, Global Dialogue, GDFI Live. Collect everything for us from your networks, the tweets, are you tweeting? Collect from your own Facebook pages. Go to Google Moderator. Let's use all the tools that we put in place for this, so that for each of you, you bring us back 20, 30, 40, 50, 60 comments from the people that you normally talk to, so that we can enrich and deepen the conversation. We're going to stop now for a reception, but the civil conversation is going to continue during the reception for an hour. Everybody who didn't get a chance to ask a question, and my deepest apologies to you, I saw you all. I tried to recognize the hands in order. But every one of you who I did not have a chance to recognize, accost the panelists verbally. Verbally, all right? Because this is about civil dialogue. We are going to continue this at the reception. We are going to continue this tomorrow. And we will collect and collate and accumulate all these comments in an effort tomorrow afternoon in our last session to distill what is in fact practical and useful to all the people who care so much about the future. I want to thank our three panelists. You are wonderful. Really wonderful. You know, you're wonderful because of the deep knowledge that you bring. You're wonderful because of the passion that you bring. And you're wonderful because you saw my finger waving at you all the time. And you could have just kept going, but you didn't. So thank you, all three of you. The reception is outside.